اہتمام، لنگر نذر نیاز اللہ قبول فرماوے۔ اللہ دشمناں دا وار خطا فرماوے۔ تہاݙا ٹر ہے سارے ݙینہہ دی نوکری، ذکر پاک سݨیا، اللہ قبول فرماوے۔ صلوات سارے صاحبان پڑھو۔ صادق آل محمد فرمیندن، توجہ ہے، چھیویں بادشاہ دا فرمان ہے۔ مولا فرمیندن، بروز محشر بڑا روشن اور منور ہوسی ہر اوں بندے دا چہرہ جیڑھا ساݙی ذات تے کھلے چہرے نال درود پڑھدا۔ ݙو دے ݙو بند پڑھن۔ حضرت امام کس پڑھ؟ جی؟ نہیں۔ مولا امام حسین بادشاہ دی خیام دے ودے دے۔ پچھلے بھائی تہاݙا آواز صحیح آندا پئے؟ جی؟ سارے صحیح بابا۔ جیڑھا خیام دا ودہ ہے، ساݙے مذہب دے ہک عالم ہن، میں پڑھدا کھڑا ہم تے انہاں میکوں آکھا، عزیز زیادہ پڑھا کر۔ میں آکھا، اوندی وجہ؟ انہاں فرمایا جو بھیݨ بھرا دی آخری ملاقات ہے۔ ہاں جی۔ حسین دی اماں کوں ڈھیر پیار ہے۔ جا۔ بس، بسم اللہ۔ بابا۔ بسم اللہ۔ إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ سݨدے ٻیٹھے ہو؟ 20، 22 سال تھی ڳئے مولا دا ذکر کریندے ہیں۔ تے میرا خیال ہے میں سیداں دے جلسے تے پہلی دفعہ حاضر ہویا۔ کے پڑھے آیت تطہیر؟ سݨدے ٻیٹھے وے؟ مسلماناں، جݙاں وسدے ہائے۔ چاچا میݙو ݙیکھیں۔ محمد خان کݙاں تاں مدینے والے وسدے ہن نا۔ شیر پنجاب جݙاں مدینے والے شاہ جی وسدے ہن۔ چاچا محمد بخش۔ جݙاں وسدے ہن، میݙو ݙیکھیں جیکٹ والا بھرا، میݙو۔ جݙاں مدینے والے وسدے ہن، کوئی سوالی منگݨ آیا، منگدا کجھ نہ۔ علی دیاں دھیاں دے بوہے تے آیت تطہیر پڑھیا، بیبیاں سمجھ ویندیاں ہن، بوہے تے کوئی سوالی آ ڳئے۔ سمجھ آئی وے؟ پیر جی بسم اللہ۔ مرشد آدھا۔ ہک دفعہ سݨو۔ جݙاں مدینے والے، انہاں کوں آکھ میݙو توجہ کر بابے، دعا کر چھوڑ۔ ختم ہو ڳئی نوکری۔ ہک دفعہ پیر جی وت آکھاں چا، تاکہ میں بروز محشر سائیاں دی کچہری چ آکھ سڳاں، میں محبت نال نوکری ݙتی ہے۔ جݙاں مدینے والے مدینے چ وسدے ہن، کوئی سوالی منگݨ آیا، پیر پھل شاہ جی منگدا کجھ نہ، ایہا آیت پڑھیا۔ علی دیاں دھیاں۔ میں ڳل یاد آ ڳئی، سیت پور میں ایہا پڑھی آیت تطہیر، میرے توں بعد پورے ملک کیا پوری دنیا دا شہباز ذاکر، دور حاضر دا، امام حسین دے صدقے اللہ دشمناں دا وار خطا کرے، پیر مرتضیٰ عاشق۔ مجلس سیت پور ہئی پیر جی، میں ایہا آیت تطہیر پڑھی، پیر الفت شاہ سلطان الذاکرین، پیر نجم شاہ جیڑھا بانی مجلس ہے۔ میں کہ آیت تطہیر پڑھی جیا، علی دیاں دھیاں کوں پتہ لڳ ویندا ہئی، کوئی منگݨ آلا آیا کھڑا ہے۔ اے ہݨ ٻاہر اٹھی ڳن، تھکے ٻیٹھے ہن، میری ڳل دی گواہی ݙے۔ انہاں رو کے فرمایا ہئی جو ایں وجہ کول آیت تطہیر دا گھر آلیاں کوں سمجھ ویندے ہن جو کیا منگݨا ہے، جو منگݨ آلے دا پردہ رہ ونڄے۔ آغا جی، ایݙا لجپال گھر ہے، اللہ ڄاݨے مسلماناں لٹا کیویں۔ ساݙے ٻچے جیون۔ آیت تطہیر پڑھی جیا۔ چاچا سئیں، محمد دیاں دھیاں سمجھ ویندیاں ہن، بوہے تے کوئی سوالی آ ڳئے۔ 10 محرم دا ݙینہہ، کٹے ابرو ہن، جھکی کمر ہے، ٻچڑے ٹر ڳئن، جگر اچ اکبر دی موت دا درد ہے۔ ہائے کر چھوڑے بھائی، تھکے نہیں، درجات بلند ہوون میرے بابے دے۔ حافظ محمد علی خان، ٻیٹھے ہو جو کھڑے ہو، ایویں پڑھدا ہوندا ہئی۔ علامہ اولاد حیدر بلگرامی ایویں لکھا ہے، ایݙا زخمی ہئی، سڄے دی ہوا کھٻے لنگھ ویندی ہے۔ زخمی حسین بھیݨیں دا بوہا، آیت تطہیر پڑھی ہے، حسین بی بی آہدے، اماں ہݨ تاں میں اجڑ ڳئی ہاں۔ اماں اے کون سوالی ہے جیڑھا ایݙے اوکھے ویلے میں بھراواں موئی دے بوہے تے منگݨ آئے۔ ہائے کر چھوڑے، دائی آئی ہے، پچھے والی آہدے بی بی اجڑ ڳئی ہے، پتراں مویا بھرا بوہے تے پنݨ آئے۔ بی بی آہدی اوکوں ونڄ آکھ ٻاہر کیوں ودا رکدا ہے؟ تیݙی فوج مک ڳئی ہے، تے بھیݨ دی فوج حاضر ہے۔ سیدہ آہدے میں اندر نہیں آوݨا، میں ݙاڈھا زخمی ہاں۔ شالا تہاݙے ٻچڑے جیون بھائی۔ بی بی آہدے اماں، بس شاہ جی پوری تھی ڳئی نوکری۔ بی بی آہدے اماں، کوشش کر چھوڑیں بھائی۔ بی بی آہدے اماں، بسم اللہ کراں۔ دائی آئی، پچھاں والی آہدے بی بی اجڑ ڳئی، زخمی بھرا پنݨ آئی۔ بی بی آہدے اماں، میݙے بھرا کوں آکھ، تسی بھیݨ ٻیٹھی آہدی، محمد دا واسطہ ای، اندر لنگھ آ، تہاݙی فوج مک ڳئی، بھیݨ دی فوج حاضر ای۔ غریب آہدے بھیݨ آندا ملݨ پیا ہم۔ ہائے کرے تاں لفظ پیا آہدا، غریب آہدے آندا ملݨ پیا ہم۔ ہک کمینے تیر مارا ہے جیڑھا میݙی پیشانی چ لڳ ڳئے۔ ایں حالت نال اندر آواں، میݙی کوئی پردے دار مر ویسی، ٻیا کوئی نہ مویا، اوہا مر ویسی جیڑھی میݙے سینے تے سمدی ہے۔ اندروں ہلڑ آ رہی ہے، بابا اندر لنگھ آ، جے توں آکھسیں تاں میں روساں ہی نہیں۔ مجروح، مجروح تصویر امامت دی، جنہاں وچ وی خیال آمدے ہائی، کیڑھی حالت ہے اس کمزور قبر مغموم نظر آوے، شکل غریب بݨ کے۔ سین فرمایا، تھک پیا حسین، توڑے ہݨ تک اٹھے۔ سین فرمایا، تھک پیا حسین، کوشش کر چھوڑے۔ سین فرمایا، تھک پیا حسین۔ ہک بند ٻیا۔ تھوڑا جیہا اچا کر چا، منہ تے ارتھ لڳدے۔ تھوڑی جیہی وچ ڈبل آوازی کرے۔ بسم اللہ جی۔ ہک دا ہک بند ٻیا۔ رووو نہیں۔ اے سائیاں دی سالانہ پچھے پھڑی ہے۔ میرے ݙیکھو۔ حسین دی مجلس وچ ٻیٹھے ہو، تہاکوں امام حسین دی قسم، ٻیٹھے کھڑے، جتھاں جتھاں آواز ویندی پئی، سارے ماں نادیہ علی پڑھ کے ݙودھ پلائے وے۔ حسین دی رت بھری ݙاڑھی دا صدقہ، ہر بندہ ٻول کے جواب ݙیوے، زبان ہلا کے جواب ݙیوے۔ کیجھاں ویلا ہوسی جݙاں حسین آخری وار بھیݨیں کوں ملݨ آیا ہوسی، جنہاں کوں پتہ ہی ہووے جو ساݙا آخری بچ ڳئے، ونڄݨے تے جیندا نہیں ولݨا۔ بسم اللہ جی۔ کریم کربلا۔ ہک دا ہک بند ٻیا، پیر جی اپݨے بابے دا پڑھا، اسے تے نوکری تمام۔ امام حسین اندر آئن، بھیݨیں کھول آئی۔ بی بی آہدے حسین، تیݙے پتراں دے ارمان۔ بندے تھکے ضرور ٻیٹھے۔ امام حسین جیلے اندر آئن، پیر پھل شاہ جی غریب دی جھڳی، پردہ دار، ارد گرد امام دے ہالا پائے۔ خواجہ غلام احمد خان، کوئی ہتھ چمدی ہے، کوئی ݙاڑھی چمدی ہے۔ بی بی آہدے حسین، تیݙے اکبر دے ارمان، مہماناں دے ارمان۔ غریب آہدے بھیݨ مکاݨ ہو ڳئی، زخمی آں، ٻچڑے ٹر ڳئے، منت لا، میݙی پراݨی پوشاک گھن آ۔ کونی تک سمجھ، جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو، چاچا، اے بزرگ ذاکر پڑھدے ہوندے ہن۔ جݙاں بھیݨ آکھیس اکبر دے ارمان، آہدے مکاݨ تھی ڳئی، منت لا، میݙا پراݨا چولا چا آ۔ آخری بندے تک ہائے کرائے، پراݨی پوشاک۔ بی بی آہدے حسین، او غریب ہے، پراݨی، دشمن کمینے نی، بھیݨ مری، انہاں دے سامݨے، حق پتراں دے قاتلاں دے سامݨے پراݨی کیوں پا کے ویندا ہے؟ توں انبیاء دے ورثے دا وارث ہے۔ ایݙا رونا ہے، ݙاڑھی ہنجواں نال بھری ڳئی۔ بھیݨ دے سر تے بوسہ ݙتا ہے، جیڑھے ہتھ تے مہر ہے۔ ٻہوں رونا ہے حسین۔ حافظ محمد علی خان ملنگ بابا، بتو ملنگ میرا بابا پڑھدا ہوندے، غریب بھائی جان ٻہوں رونا ہے۔ بھیݨ دے سر تے بوسہ ݙے کے آہدے گھن آ، گھن آ پوشاک پراݨی۔